راح الطيارة راحوا كاع، ما كان لا دراري لا والو. غلطوا، ما تفهمش بلي غلطوا في l'escale، غلطوا. فهمتي بزاف الاخت، احترمي نفسك، ما تفهمي تفهم انا خير منك. عطوني les billets normal اختي، ما جبتوش انا من الشارع هذو les billets. سبحان الله، هذا ما تفهمش، فهمتي بزاف عليك. ما نعرفش الوقت. شوف سي محمد، ما تعيطش معايا، سمعت؟ سي محمد، ما تعيطش معايا، ما تعيطش معايا. راني كل يوم راكب انا normal. كل يوم عليا، اسمع، ما تعيطش معايا، راني قلت لك ما تعيطش معايا. معاك gentiment، calmement، ما تعيطش معايا. انت اللي بديتي الاولى، انت اللي بديتي. خلاص madame، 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 روحي خليها. انا ما احشم على عرضك، انا ما يحشم على عرضك، خلاص. هذه بأدب. Vous avez parlé gentiment. هو راه ساكت، c'est bon، روحي شوفي كوزينه ولا جيبي لنا. خلاص هو ساكت وانا صايمين وقدامكم ما تقرا. يعطيكم الصحة، c'est bon، يعطيكم الصحة. هي عندها الحق وهو عنده الحق، احنا على الأقل قلنا لكم خلاص. لا، عنده الحق هذاك، كان في احسن.